سلام كميتم سيكو براسو معتنا بهارميني ميديا نلوم سوني 23 مسكرم زتدالو حصرت وانا وزينات تاسعبنا نقربلكم هنا نمكتالكم ان عدمنا بقنت نطبساتهم كنفلم أبايتو شودن ريكس داكاب زلو 4 تقامتو دبات ز حالف حامس زوص باجيت قوعي نهابتامات مقدال قبر زقبر أبا شغالو كنتات كليمان دحنا تنقن شلالتا زرعي بمبال بتري رقفيتهم مسمعم بكوبانيا نورزفولت بجيزياونت وعل تقاطيرهم ناب شودن زمص وصاتنياتات سراحتنياتات بسنك مقراص نايت كوبانيا اب قداماي معالت سراح كم استباررو بمسرت حقتات كنكن هصانات مسلم هصانات بمنግስት خوسدو زياده تخوللهم زبلا بهلا مسرت زيبل مخانو كمون حداث فيلم كوشلين اب نروي كمتمرقاتن كالوتن زيناتات حيزنا لكم قريبنا لنا نمكتالكم دقيمنا نعدمنا حجي بقطتا نابزر زراتهم أبايتو شودن ريكس داك زلو 4 تقاومتو ودبات زحالف حامس زوص باجت قوعين هابتامات مقدال قبر زقبر أبا شغالو كنتات كليمان دحنا تنقن شلالتا زرعي بمبال بترو نقيفهم كابسل فعق أبان مودراتنا زخونت مينيستر فاينانس إلسابيث فانستن منقستي أبها لغت زفسس وصايتات نمنكاي كفليتات قبري كابش حن شعات 180 ندحر نابزي تحت الدرجة نمنكاي زحازو مدبات زرزير الله نسا إلسابيث فانستن نتوما بشودن زهابتو مسابات قبر بمنكاي نهزب شودن أبعدا خطأتو زمرس أسيات مسل نترى سبات زي صرف مبر كالقون زي حسابي قبل أفنيا قديات كتابة تقام منقست زخونة سلفي محبرو ديمقراسي ميكائيل دامبري قليت الله زناخونا منقستي نكلتشعن اسران حمشتن زغرب امام باجت لومي نبايتو شودن ركس داقا ركيمو تباجت نسوسا بيليون كورونا زخون سقنات هزت تقالل كوينو تعب غفال دما بمقدال قبر زقومي أبريدي شودن تنتاني بوليتيكا وقدات فريدريك فوترباخ نزي زي تلم دباجتي لو دحر مصواع بزيادة نتوم لعل أتزلهم سبات زرب بحمخان وقليت الله بكوبانيا نورزفولت بجاو عل تقصيرون ناب شودن زموت وصاتنياتات سراحتنياتات بسنك مقراص نايت كوبانيا اب قدامي معالت سراح كم استباررو اغلغلو زينا ريدي شودن حبيران وكلت محبر سراحتنياتات توم سراحتنياتات تحزلو اغباب كم زت تحساسبهم غليصم الله ابز عادي اب مصايم وفرن مغبار بمبال اب عدم هيوتهم رحرحهم يمتيم نورزفولت نزوم سبات بخمك كان اخونومي دليو نزبل حتو ملسو خبلون تزري داس مبلني كتبل توكالت نايت خبابي ابس كلفتيو زركب محبر سراحتنياتات اي اف ميتال لونا لوندغرن اتحساسي بالا بخال زينا اب قديات نايتا زتحلت مركب ام اس استونيا مخنيات متحاليا بزملكت بسمزي استونيا حدش انفتات كم استرخ يحبر الله سمزي استونيا كاب زحلف حمله حيزم حدش ناي تحت ماي كاميرا مدلاي كم زجمرو راديو نيوز شودن حبير الله بعل مزي مرمر حدكتا شودن ابت سراح كساتف عدم قريب لكان تنبره نتحتو كم زنصقو يزغلت زلو اب كفال نايتي اف مركب بمخلل زمسل حسين رخيبنا لنا تبل اب بيت صحفه مرمره دحنتي استونيا مرماريت تاوري روسيبي نريدي شودن ابزهبت حبريتا بمسرت حقتات كنكن هصانات مسلم هصانات بمنግስት ወሰዱ زياده ተቆለሎም ዝብላ ባህላ መሰረት ዘይብሉ ምኻኑ ሃገራዊ ቦርድ ጥዕናን ድሕነትን ሓቢሩ ኣብ ኩሎም ከምዚኦም ዝኣመሰሉ ጉዳያት ካብ 1991 ክሳብ 2020 ዝተወልዱ ህፃናት ኣመልኪቱ ዝተገብረ መርመራ ከም ዘመልክቶም እቶም ካብ ሙስሊም ቤተሰብ ዝተወልዱ ምስቶም ኣብ ተመሳሳሊ ኩነታት ዝዓበዩ ካልኦት ህፃናት ክወዳደሩን ከለዉ ኣብዚ ናይ ምእታው ተኽእሎም ዝተሓተዩ ተባሂሉሎም ኣብዚ ሓለፈ ዓመታት ኣብ ልዕሊ እቲ ማሕበራዊ ኣገልግሎት ሰፊሕ ናይ ፀረ መወፍሪ ክካየድ ምፅንሑ ሬድዮ ሾደን ኣተሓሒዛ ፀብፂባ ኣላ ኣብ እዋን ካልኣይ ውግዕ ዓለም ናዚ ጀርመን ኖርዌይ ብሓይሊ ኣብ ዝሓዘትሉ እዋን ኩሽሊን ሃገሩ ብምኽድዑ ኣብ መዝገበ ቃላት ቋንቋ እንግሊዝ ከም ትእምርቲ ክሕደት እዩ ዝግለጽ ኩሽሊንግ ዝብል ቃል እንግሊዝኛ ንጸላእ ምሕጋዝ ዝብል ትርጉም እዩ ዘለዎ ሂትለርን ሰልፉ ናዚን ተሳዒሮም ኖርዌይ ሓራ ድሕሪ ምውፃእ ዝነበረ ዕጩው ትገልጽ ሓዳስ ፊልም ኣብዚ ሰሙን ኣብ ዓዱ ንምርኢት ቀሪባ ኣላ እዛ ፊልም ኤውሮጳ ዳግማይ ናብ ኪናት ተኣቱ ዶ ተባሂሉ ተሰጊኡሉ ኣብ ዘሎ እዋን ምስራሓ ፍሉይ ኣቓልቦ ክትስሕብ ገይርዋ ኣሎ ኖርዌጃዊ ተዋሳኢ ጋርድ ቢዮንስቴርነ ኤድስቮልድ ኣብ እዋን መግዛእቲ ናዚ ጀርመን ቪድኩን ኩሽሊንግ ምስለንያዊ መንግስቲ ኣብ ዝመርሓሉ ዝነበረ እዋን ብዙሕ ስቅያት ካብ ዝበፅሓ ስድራ ቤት ተወሊዱ ኤድስቮልድ ንማዕከና ዜና ኖርዌይ ኣብ ዝሃቦ ሓበሬታ ናይ ኩሽሊንግ ጠባይ ክዋሳዕ ዕድል ምርካቡ ብዙሕ ትርጉም ከም ዝህቦ ገሊጹ ኣሎ እታ ስነ ኣእምሮዊ ድራማ ተባሂላ ተስርሐት ፊልም ሓደስቲ ውልቀ መለኽቲ ኣብ ልዕሊ ኤውሮጳ ስልጣን ክሕዙ ኣብ ዝፅዕሩሉን ኣብ ኤውሮጳ ሰግለለት ኩናት ኣብ ዝረኣየሉን ዘሎ እዋን ምስራሓ ዓብዪ ተገዳስነት ኣሕዲራ ኣላ
ኩሽሊንግ ካልኣይ ኩናት ዓለም ቅድመ ምጅማሩ ንውሕ ዝበለ ግዜ ኣብ ዩክሬን ኣሕሊፉ እዩ ክዳት ጥሜት ክሕግዝ ይፍትን ምንባሩ ምስ ካልእ ህቡብ ኖርዌጃዊ ፍሪድትዮፍ ናትሰን ብምዃን ድማ ኣብ ፕሮጀክታት ሰብኣዊ ሓገዝ ይሰርሕ ከምኡውን ኣብ ሩስያ ከም ዲፕሎማት ኮይኑ ምግልጋሉን እዩ ዝግለጽ 5 ዓመት ድሕሪ ዝዘለቐ ኩናት ሂትለር ተሳዒሩ ነፍሲ ቅትለት ምስ ፈጸመ ኩሽሊንግ ኣብ ከቢድ ፀገም ይኣትዩ እታ ኩሽሊንግ ዘ ፋይናል ዴይዝ እትበሃል ሓዳስ ፊልም ኩሽሊንግ ድሕሪ ሞት ሂትለር ናይ መወዳእታ ሃገራዊ ፈነውኡ ብሬድዮ ንምቕራብ ሕጂ እውን ንሂትለር ንቦልሸቪዝም ክስዕሮ ፈቲኑ ኢሉ እናናኣዶ እያ ትጅምር ፖሊስ ኖርዌይ ግን ንኩሽሊንግ ኣሲሮም ኣብ መወዳእታ ብዝለዓለ ቅድዓት ኣብ ቤት ፍርዲ ከቕርቦ ግዜ ይወሰደሎምን እታ ፊልም ብኣዝዩ ጽቡቕ ዳያሎግን ውህደት ስእልታትን ድሮ ብዙሕ ናዳ ረኺባ ኣላ ኣብ ኦስሎ ብዙሓት ኖርዌጃውያን ብዛዕባ ኩሽሊንግ ክዝክሩ ኣይደልዩን ዘሎ ርእቶታት ከዓ ዝተሓወሰ እዩ ዝሓለፈ ሰሙን ኣብ ቶሮንቶ ዝተኻየደ ፌስቲቫል ፊልም እዛ ፊልም ጽቡቕ ተቐባልነት ረኺባ ኣላ ሰበስልጣን ትካል ፊልም ኖርዌይ ብወገኖም ፊልም ኩሽሊንግ ናብቲ ኣብ ቶሮንቶ ዝካየድ ፌስቲቫል ምዕዳማ ጥራይ ዓብ ክብሪ እዩ ክብሉ ሓጎሶም ገሊፆም ኣለዉ ምስ ሃርሜኒ ሚድያ ከም ዘለኹም ክቡራት ሰማዕትና ኣብ መወዳእታ ኣብ በርሚንግሃም ኣላባማ ሕብራት መንግስታት ኣሜሪካ ብዝተፈጸመ ጀምላዊ ተኽሲ ብውሕዱ 4 ሰባት ክሞቱን ከለዉ 18 ድማ ቆሲሎም ክብል ፖሊስ ተሃገር ገሊጹ ትማል ሰንበት ኣጋምሸት ኣብ ከባቢ 5 ፖይንት ሳውዝ ብዙሓት ሰብ ብብረት ኣብ ሰባት ከም ዝተኮሱ ሓላፍ ፖሊስ በርሚንግሃም ትሩማን ፊትስጀራልድ ገሊጹ ኣሎ መኮንናት ፖሊስ ሬሳታት ክልተ ደቂ ተባዕትዮን ሓንቲ ጓል ኣንስተይትን ኣብቲ ቦታ ክረኽቡ ከለዉ ሳልሳይ ሓደ ሰብኣይ ድማ ድሒሩ ኣብ ሆስፒታል ከም ዝሞተ ፖሊስ በርሚንግሃም ገሊጾም እቶም ወንጀለኛታት ቅድሚ ምውራዶም ተኽሲ ምኽፋቶምን ብመኪና ናብቲ ቦታ ከም ዘቕረቡን እዩ ዝግመት ዛጊት ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተወ ጥርጡር ሰብ የለን እምበር ክቡራት ሰማዕትና ሎሚ ዝበልናዮም ዜናታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ፀናሕኩም እዮም ምሳና ብምፅናሕኩም ኣዚና እናመስግና በዚ ንሰናበተኩም ሰላም